بیا نوکیں راہ شوہاز کنیں۔ نبشتہ کار مریم سلیمان، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ ہشتمی بہر۔ شپ ءِ تہاری ءِ تہا سرجمیں کوکہل شہر گوشے واب ءِ چادر ءَ پر داتگ ات، بلے آئی ءِ کمرہ انگت رژنا ات۔ یک نیمگے ءَ کمپیوٹر ءِ سرا کار کنان وتی بانداتیگیں پریزنٹیشن ءَ جوڑ کنان ات ءُ دومی نیمگ ءَ آ دود ءُ ربیدگی چیزاں یکجاہ کنان ات۔ ہمک سال ءِ پیما اے سال ءَ ہم انٹرنیشنل ایجوکیشنل ویک ءِ بندات بیگی ات۔ یک انچیں ہپتگے ات کہ سرجمیں امریکہ ءِ تہا ہر یک درملکی نودربرے ءَ وتی ڈیھ، دودمان ءُ زبان ءِ باروا دگہ دگہ جاہاں گپ جتگ ات۔ نودربرانی درائیں پریزنٹیشن چون بیتگ انت، اے باروا اودا ساڑی ئیں مردماں ایویلیوشن شیٹ ءِ سرا نبشتہ کتگ۔ پدا ہمے کاگد ہر یک نودربرے ءِ پلیسمنٹ آرگنائزیشن ءِ سرا روان دیگ بیتگ۔ دیما پدا ہماہانی سرا بیتگ کہ کیا سوبمند لیکن۔ اے پہ ہر یک درملکی نودربر ءَ مزنیں چکاسے ات، پرچا کہ ایشی تہا سدانی کساس ءَ درملکی نودربراں بہر زرتگ ءُ ایشی ءِ کٹگ ہر یک نودربرے ءِ مستریں مقصد اے واسطہ بیتگ کہ نودربر بندر ءَ وتی راجی جاگیر بزاں ایمبیسڈر ءِ ردا امریکہ ءَ سر بیتگ اتنت ءُ وتی مردم ءُ ڈیھ ءِ جاور ءُ دودمان ءِ پدر کنگ آہانی اولی ذمہ داری بیتگ۔ یک نودربرے ءِ اے چکاس ءِ تہا باج برگ ءِ مانا ہمیش ات کہ آئی ءِ راج ءَ باج برتگ۔ منال سرجمیں شپ نشتگ، ہمے مقابلہ ءِ چن ءُ لانچ ءَ وتی گشتانکے نبشتہ کتگ، کمپیوٹر ءِ سرا پریزنٹیشنے جوڑ کتگ۔ ایشی ءِ تہا بلوچی دودمان ءَ ابید کمے باز لبزانک ءِ باروا ہم آئی ءَ ہوار کتگ ات۔ سرجمیں ہپتگ ءَ آئی ءَ 15 ءَ گیش پریزنٹیشن دیگی ات۔ آئی ءَ وتی لڑ ءِ تہا وتی ءُ لہتیں نزیکیں وانگجاہ، وتی مہمانداریں کہول ءِ چرچ ءُ دگہ لہتیں نزیکیں چرچ، کواناز کہ این جی او یے ات، ہمیشی دپتر ءُ لہتیں ورناہاں ڈل، یوتھ گروپ ہوار کتگ اتنت۔ ہمے لڑ ءِ نبشتہ کنگ ءَ ترانگ ءَ کپت کہ اگاں آ چرچانی تہا وتی دودمان ءِ باروا گپ جنت، گڑا الم آئی ءَ را نیکراہ ءِ باروا ہم جست بیت، انچو کہ انگت بازینے ءَ آ جست کتگ۔ چو آئی ءَ زانتگ کہ امریکہ یک لبرلیں ڈیھے، اودا ہر کس ءَ مذہبی آجوئی است ءُ کس ءَ حق نیست کہ دومی ءَ پہ نیکراہ، راج، نسل ءُ پہ زبان جھل ءَ ایر بجنت۔ بلے پدا ہم آ یک کسان سالیں نودربرے ات۔ بلی آ یک انچیں راجے ءَ چہ اتکگ ات کہ آ مذہبی انتہا پسندی ءَ نہ منیت، بلکیں راجی یکجائی ءَ منیت ءُ آئی ءِ راج ہپت پشتی دودمان ءِ مزنیں منوگرے۔ بلے ابید چہ مزنیں ڈپلومیٹاں کوکیل ءِ وڑیں کسانکیں شہر ءِ مردماں اے باروا نہ زانتگ ات، پمیشکا آئی ءَ پہ نیکراہی جستاں ساڑی بیگی ات۔ پدا آئی ءَ اے ہم زانتگ ات کہ امریکی وتی جست ءِ حق ءَ الم ءَ کارمرز کننت، چو کہ جست ءُ گوشگ آہانی کرنیگیں دودمانانی تہا ہوار ات، انچو کہ منال ءَ وتی وانگجاہ ءَ ونتگ ات کہ وہدے 1787 ءَ 55 مردکاراں امریکی آئین نبشتہ کتگ ات، گڑا آہاں امریکیانی لہتیں حق ہوار نہ کتگ اتنت۔ گڑا امریکیاں دنیا سرا زرت ءُ رندترا آئین ءِ اولی ترمیم بل آف رائٹس ءِ نام ءَ امریکیاناں آہانی مذہبی درشانی ءِ راہ ءُ رہبند بزاں اظہار رائے، پریس ءُ ایدگہ آزادی ءُ حق دئیگ بیتنت۔ اے ہما امریکیاں کہ اگاں آ چیزے شر نہ لیکنت یا آہاناں جستے کنگی بیت، الم ءَ بے توار نہ نندنت۔ پمیشکا یک سرپدیں راجے ءِ دیما گپ کنگ ءَ ساری ہزار رندا پکر کنگ کپیت کہ چے بگوشے ءُ کجام وڑا بگوشے۔ چو آئی ءَ اے ہم زانتگ ات کہ مرچیگیں دنیا ءِ تہا سیاست ءَ مذہب یک لیبے جوڑ کتگ ءُ پدا ہما حکومت کہ وتا اسلام ءِ سروک ءُ جمہوریت ءِ ٹھیکیدار گوشنت، نہ آہاں گوں نیکراہ ءَ سیادی است، نہ کہ جمہوریت نامیں جنگکے ہمودا گواہیت۔ اے وڑا دنیا ءَ کہ بازیں چست ءُ ایر انچو 9/11، فلسطین ءُ اسرائیل ءِ نیام ءَ جنگ، افغانستان ءِ جاورحال، یمن ءِ بے ایمنی، عرب اسپرنگ ءُ پدا اسامہ ءِ ادا در آیگ، اے دراہ پہ امریکہ ءَ وانوکیں ہمے ڈیھ ءَ چہ آؤکیں نودربرانی ہاترا مزنیں چیلنج بیتگ انت ءُ بلکیں منال ءَ گوں اے جیڑہاں ہچ کار نہ بیتگ، پرچا کہ آئی راجی مذہبی جنگے ءِ بہر ءِ جند نہ بیتگ۔ بلے پدا ہم آئی ءَ را جست کنگ بیتگ ءُ سک باز براں جست کنگ بوتگ۔ چہ مہمانداریں کہول ءَ، چہ وانگجاہ ءِ دزگواراں یا چہ ٹیچر ءَ، بلے جست الم ءَ بیتگ۔ بلکیں چہ تعصب ءَ نہ، بلکیں بیت کنت ہا مردماں وت زانگ ءِ واہگ بیتگ کہ اودا نندوکیں مردم اے بارو ءَ چے گوشنت۔ آ چہ وتی چماں اے چیزاں چہ پیم گندنت؟ آئی ءَ یات ات کہ یک برے آئی ءَ امریکی راجدپتر وانینوکیں ٹیچر نیوکلیئر پاورانی باروا گپ ءَ ات۔ و پدا وہدے کہ ماں ویڈیو ءَ دنیا ءِ نقشہ ءِ تہا نیوکلیئر طاقتانی تہا دگہ ڈیہاں ہوار لہتے نزوریں راجانی بیرک ہم پدر بیتنت، گڑا ٹیچر ءَ پہ تژن کندت و پدا یک انچیں عکسے پیش داشت کہ ماں آئی ءَ یک کسانکیں چکے زمین ءِ ہاکانی تہا نشتگ و یک دستے ءَ بسکوٹے ماں چاہ ءَ جنان انت و دومی نیمگ ءَ پرشتگیں دگ ءِ سرا ہر گاڑی روگ ءَ انت و جستی کت کہ اگاں نودربر زاننت کہ آ کجام جاہ انت؟ نودربراں سر سرینت کہ آ نہ زاننت۔ گڑا ٹیچر ءَ گوشت کہ اے ہم نیوکلیئر پاور ءِ واہندیں راجے کہ ہمیشی آبادی ءِ مزنیں بہرے ءَ دو وہدا نان رسگ مزنیں گپے۔ اودا انگت گیشتر جاہاں شریں دگ و انفراسٹرکچر نیست۔ آئی ءَ دل ءَ جت کہ ٹیچر ءِ گپ ءِ مقصد چی ات، بلے آ اے گپاں چہ ہجالت نہ بیت، بلکیں گوں ٹیچر ءِ گپاں وڑے نہ وڑے ءَ تپاک بیت۔ پدا سرپد بیت کہ معیشت پہ ہتیار ءَ اگاں بیت کنت، گڑا پہ شدلاپی، درتہ پچی و بزگی ءِ ہلاسی ءَ پرچہ بیت نہ کنت؟ اے پہ آئی ءِ کسانکیں ذہن ءَ مزنیں سرحالے ات۔ بلے آ پدا ہم جیڑگ ءَ ات کہ بلے اگاں اے چیزانی سرپدی ءَ آئی ءَ انگت وہد پکار ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔